کہ دم ہما کہ مشروع ایں، ہما کہ جائزیں دم آ کجام آں؟ ہما دم کہ جائز آں اور آ کنگ بہ بنت اور کنگ باں، آ کجام دم آں؟ تو اولاً ہمشے کہ ہما دم کہ آ اللہ ءِ قرآن اور سنت ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت آں۔ لا شک اے دم چہ درستیں دماں چہ افضل تراں اور شرتراں، پرچی کہ اے اللہ رب العالمین ءَ وقتے کہ ذکر کتگاں اور اللہ ءَ گوشتگاں اور واجہیں رسول صلی اللہ علیہ وسلم ءَ وقتے کہ گوشتگاں، اشی معنی اشیں کہ آ وحی آں اللہ ءِ نیمگا چہ، اور آنی توکا ہچ شک مہ بیت انسان ءِ دلا۔ تو ہر ہما دمے کہ آ کتاب اللہ قرآن ءَ چہ ہستیں اور واجہ ءِ سنت ءَ ہستاں، آ جائز انت و بلکہ آ افضل تراں۔ اور ہمے پیما ہر ہما دمے کہ آ عربی زبان ءَ بی، اشی توکا ہچ اختلاف نہیں، یعنی چیزانی تہا کتاب ءِ، سنت ءِ اور ہما دم کہ آ عربی زبان ءَ بہ بی اور آئی توکا شرک مان مہ بیت اور آئی توکا بدعات مان مہ بیت اور آ اللہ ءِ توحید اور ہما یعنی قرآن ءِ گوں سنت ءِ مطابق ءَ بہ بیت اور عربی زبان ءَ بی، آ بلی تری قرآن ءَ و سنت ءَ نیستیں، آ دم جائز ایں اور اشی توکا اختلاف نہیں اور اے چیز سرا اجماع ایں۔ دگہ لہتے دم ہاں کہ آ عربی ءَ نہ آں، آنی حکم چی ایں؟ یعنی ہر کہ وتی زبان ءَ دم کنگ، بلوچ بلوچی زبان ءَ، فارسی فارسی زبان ءَ، تو اے دم حکم چی ایں؟ اے دم جائز ایں لہتے شرط شروطانی گوما۔ اولاً ہمشیں کہ اے دم جائز ایں، شرط ہمشیں کہ آ زبان ءِ توکا آئی معنی مردم سرپد بہ بی۔ یعنی چشیں لبز و چشیں جملہ و چشیں گپ مہ باں کہ آہانی معنی زانگ نہ بیت۔ تو وقتی کہ معنی زانگ بیت اور دومی ہمشیں کہ آہانی توکا ہما چیز مان مہ بی کہ آ شریعت خلاف ایں، مثلاً شرک ایں، چہ شیطان ءَ مدد لوٹگ، چہ جن ءَ مدد لوٹگ، چہ اللہ ءِ مخلوق ءَ چہ مدد لوٹگ، اے چیز مہ بی، یعنی شرک ءَ چہ خالی بہ بی۔ اور دومی اشیں کہ آئی ءِ معنی واضح بہ بی، ہر کسی وتی زبان ءَ اگہ دم کن، آئی معنی صاف و ظاہر بہ بیت، مردم مفہوم بہ بیت، بسمجھے، بزانتے۔ تو اے وڑیں دم کنگ کہ استیں آ جائز ایں، بلے تری آ عربی ءَ نہ ایں، دگہ زبانے ءَ ایں۔ تو ادا ما اے چیز ذکر کو، ہما دم کہ قرآن ءَ، سنت ءَ اور عربی زبان ءَ ایں اور آئی معنی مفہوم ایں، معنی زانگ بی، تو آ بالاجماع دم جائز ایں۔ اور ہما دم بارہ اختلاف ایں کہ آ وتی زبان ءَ ایں اور اگاں اے شرط شروط آئی توکا ہستاں، گڑا آ دم ہم جائز ایں۔